بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیسے ہیں پیاری سی یوٹیوب فیملی؟ امید کرنا خیریت نال ہوسو، اساں وی ٹھیک ہیں۔ اللہ پاک آپ سب کو خوش رکھے، اللہ پاک آپ سب کو سلامت رکھے۔ جیڑھے میرے بھیݨ بھرا بے اولاد ہن، اولاد ݙیوے، آمین ثم آمین۔ اسی نیک دعا کے ساتھ کرتے ہیں ولاگ کا آغاز۔ تو جیڑھے جیڑھے ساݙے چینل تے نویں، چینل کوں لائک سبسکرائب ضرور کرسو۔ ماشاءاللہ جیسے جیڑھے کونجاں رہے ہیں نا، انہاں چوں ہک ساوی سکی تھئی ہے، ٻیاں ایویں سڑ سک ڳئے ہن۔ تو شام دے کھانے بݨیندے پئے ہیں اساں توریاں، او وی تنور تے۔ اڄ ݙوجھا تریجھا ݙینہہ ہے نا، ساݙے کول اتنی شام کوں اندھیری ہوندی ہے نا، ݙاڈھی اندھیری ہوندی ہے۔ جو موسم دی ریت لڳدی، ساݙے کول لڳدی ہے۔ چھولا۔ پالو، ݙیکھیں کیویں تھی۔ ٹیئر گاڈر جیڑھے کل والی ویڈیو میں تہاکوں ݙسایا ہے، وی ندیم وی ہوندا ہے، مطلب تساں آکھو کہ اپݨے کوٹھے دی چھت جیڑھی رکھیا ہے نا، اپݨے کوٹھے واسطے گھدی کرنا، اپݨے کوٹھے واسطے کانچے گھدی تے ٹیئر گاڈر نا، اے ندیم وی ہوندا ہے۔ پتہ نہ کوئی تساں کوٹھا ڈٹھا پیا، اوندے واسطے گھدی کھڑے ہو۔ اے انہاں چھت پاوݨی نا، اوندے واسطے سامان آیا پیا۔ ٻیا ہک مہمان ساݙا آیا ٻیٹھے۔ ماما آئے ٻیٹھے، ماما۔ ماما حق نواز۔ جیکٹ ہی پاتی ٻیٹھے جان۔ ٻیٹھے تھیا۔ چلو ہݨ ماما نال دعا سلام کراؤں چا۔ تے اٹا ہی کٹ کے۔ اے فالتو سامان ہے نال کنجی وی ݙتا۔ جی ماما جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک۔ ݙو ݙو فون؟ جی۔ کمال ہے۔ غریب بندے سے۔ اے غریب بندے ݙو ݙو موبائل رکھی ودے۔ تازی تازی بیگم ویچی میں۔ تازی تازی۔ تازی تازی بیگم ویچی ٻیٹھے۔ تازی بیگم ویچی میں تے ݙو۔ تساں پاݨی کس کے بھری ٻیٹھے؟ اساں کیا ٹمال ݙو۔ اٹا ول کڈھݨ ڳئے ہوئے مزہ۔ کپڑے ہیں پر کر۔ پہلے نمبر تے اے بھئی تیری بیگم ہے کیا، تو تازی ویچی کیوں ٻیٹھے؟ ہے جو کانا بیگم تاں پر تازے ٻیٹھے ہوئے، مسکا لائی ٻیٹھے ہوئے۔ جی ہاں۔ اماں دے نال ٻہہ ڳئی ہے۔ کٹی پڄدی پئی اٹے ملݨ نال۔ پاݨی پی ڳئے۔ پاݨی پی ڳئے، اچھا، بوتل پاݨی بھری ٻیٹھے۔ ہاں۔ ملا گلاس چلو، انہاں کڈھ ݙے میکوں۔ اماں گوݙا اوݙا پچھے ہٹا ٻاویں، ول نہ کہ میرا گوݙا پچھے ہو سکے۔ سیون اپ دی بوتل ہے۔ سیون اپ دی بوتل ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے چمچے نال آٹا ملݨا ہے۔ چمچے نال ملݨا نا، میں پہلے ݙسیا تھا۔ وہ تو ہتھ نال ملی ٻیٹھی۔ چمچے نال آٹا سوکھا ملی جائے، لائی ٻیٹھا۔ وہ تو چاولاں آٹا بݨ ویسی۔ او نا۔ اماں سٹو گھیو۔ اے سٹیندے پئے گھیو۔ ماشاءاللہ جی، اٹا وی مل گھدے سے، سالن اچ اماں گھیو وی پا ݙتے۔ ہݨ پکیندے آں روٹی۔ ویندا پیا۔ کݙے؟ گھر۔ گھر ویندا پئیں؟ ہاں۔ روٹی کھا تے ول ونڄیں۔ میں روٹی شوٹی نہیں کھانا۔ کیوں؟ ٹھیک ہے۔ بڑی خشک تھی آسی تاں۔ کئی کھڑی پتہ نہیں ہوندے کہ کیا روٹی کسے بݨائی تے نہیں بݨائی۔ جانا مامے نے کیا وعدہ کیتا ہئی؟ کیا اس نال روٹی کھاوݨی مامے کوں؟ مامے کوں۔ ہاں، توریاں نال۔ ہیں؟ توریاں نال۔ ایسا توریاں نال گھدی ودے ہاسے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، روٹی وی پکا گھدی سے۔ ماں پہ نہ رکھو۔ ایک رکھیا، ایک رکھیا، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تے ول آ کے سالن چاہیے۔ میں آپ چاتی ہوں، نا تھوڑا۔ میں چائی جلدا۔ جگ چاتی ول۔ تے دے اصل رات رکھ دیتا پر۔ میں ہتھ نکلا تے چھال آئے ݙیکھاں۔ تاں وجہ توں۔ ماما کیڑھے کم اچ ہے؟ ماما پاݨی دا ٹھنڈا کریندے برف والا ݙیکھاں۔ زہرا کوں ݙیکھ، زہرا کوں۔ مران ہک مونگری چا ݙے نا۔ بھنی جی ماما تیرے کولوں۔ برف نہیں پئی، مار کے تھے۔ او، تو برف زیادہ تھی ڳئی۔ کولر ٻئی منجی تے رکھ کے نا۔ منجیاں ساریاں پیندیاں، زینب توں چا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ زینب کولر چا کے نا، متاں روٹیاں دے پاݨی ونڄے۔ بسم اللہ۔ اڄ تاں کاکو دی ٹور چیک کرو۔ کاکو دی ٹور ݙیکھو تے کاکو دی ٹیوننگ ݙیکھو۔ واہ کاکو تے واہ کاکو، واہ کاکو تے واہ کاکو۔ گن چیک کرو کاکو۔ جناب توں پاݨی زیادتی کیتی۔ بالٹی پا کے نا، بالٹی پاݨی جو۔ توں ہوندے تے سٹ کے نا برا۔ امی تو روٹی ماں اماں کو ݙتی ہے، بھلے میں شیر پوٹی۔ زینب ہو رہا، زینب، ماں کو روٹی دیا۔ ماما ٻالاں ݙریندے وات پٹ کے۔ مذاق والے۔ نمک چاول بوئے۔ نمک چاول جناب۔ جناب جلو پتر روٹی کھا منا۔ کاکو کھا۔ جی۔ روٹی مل ڳئی تیکوں؟ جی ہاں۔ اڄ تاں چمکے چمکے ٻیٹھے ہو۔ انہیں دھاپا۔ اڄ تاں ایویں لڳدے ٻیٹھے ہو جیویں زردے دی دیگ ہووے۔ اچھا، ٹوپی ماما کی ݙے اپݨے واسطے، ولوں اپݨے سر توں لہا کے کاکو ݙے سارا ݙینہہ مالا تے ہے نا، کھیݙدے ودا، کھیݙدے ودا، رومالا وی ݙتے سے، رومالا نہیں کریندا۔ ماما ٹوپی ݙتی، ٹوپی پاتی ہوئی سے۔ لوݨ۔ بس کر۔ رکھ چا، روٹی کھاؤ۔ ماشاءاللہ جی، روٹی سارے تقسیم کر ݙتی، اگر ساݙے گھر کھاݨی کھاؤ، روٹی کھاݨی تو بسم اللہ کھا سکدے ہو۔ اے کالے کٹے کوں نہیں وڈھی تھی۔ بھوں سارا نظر دا پیا سی کوٹھے دے وچوں۔ اچھا، میں جی واپس کرݨ دی کوشش وچ لڳے ہوئے ہیں نا۔ ماشاءاللہ جی، روٹی سارے تقسیم کر ݙتی سے۔ اگر ساݙے گھر بھیݨیں بھرا روٹی کھاݨی تو بسم اللہ تورے نال کھا سکدے وے۔ ولاگ تک رہنا پہ اینڈ، جیڑھے ساݙے چینل تے نویں چینل کوں لائک سبسکرائب ضرور کرسو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔